تے سارا گݙوں کھڑے جپا تے مطلب موٹر سائیکل تے اے ریڑھی ہے پئی، او بھرا مٹی چیندا کھڑے۔ تے پترے استاد نے سکنجی بنا لی ہے۔ یہ استاد جی ادھر کو ڈال رہا ہے اور بعد میں اس میں چمکارا لگ جائے گا، ایسا نا استاد جی؟ استاد کوں صرف چاہ تے ٹنگائی آندے ہیں۔ اللہ خیر۔ ہماری مستری نے یہ والی پٹی کلیئر کر ݙتی، وہ والی پٹی کلیئر کرتا پیا ہے اور ہمارے شاگرد نے جو ہے تنگاری کو اس کو ݙے ݙتا۔ تے ݙینہہ نکتا کھڑے تے ٻہوں مزیدار ݙینہہ، چلا کالا ݙینہہ وی ہوا۔ پیت پٹیندی ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوستو، سڄݨو، ٻیلیو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ خیر خیریت، صحت طبیعت چنڳی ہے؟ اچھا جی، سبحان اللہ، ماشاءاللہ۔ اچھا جی دوستو، تہاکوں اڄ دا جیڑھا ولاگ انٹرسٹنگ ولاگ ہوسی کہ اڳے وی انٹرسٹنگ ہوندے ہن، تہاݙے دوستاں دے محبتاں ہن، جگہ دوستاں دے محبتاں ہن کہ میں یار دکان دی تھوڑی جہی سیٹنگ چینج کریندا پیاں تے سارا ویسے کم شغل لئی رکھݨا ہوندے تے ولاگ بݨائی رکھݨا ہوندے۔ تے میں آکھیا چلو اڄ دا جیڑھا ولاگ ہے دکان تے ہی بݨا چھوڑوں، کیونکہ دکان دا کاروبار چینج تھوڑا جہا مطلب سیٹنگ چینج کریندا پیاں میں۔ اصل تے مہمان آ وڑدن، کسٹمر ہی آ وڑدن تے دوست فین فالوور ملݨ وی آ وڑدن، جگہ پوری تھیندی نہیں۔ وت اس وجہ توں تھوڑا جہا خرچہ میں کہ کروں تے وت دکان دی تھوڑی جہی لک چینج کروں، دکان دی ڈیکوریشن چینج کروں، جو اس توں علاوہ کوئی وی آئی پی ماحول ہی بݨاؤں جتھاں ٻاہوݨ کیتے آسانی تھی ونڄے۔ اے جیویں کہ تساں ݙیہدے پئے ہوسو کہ اے مکمل فرش سسٹم پٹا پئے، ٹھیک ہے جی دوستو۔ تے جگہ ویسے ہی جگہ تنگ آئی پئی، اے کاؤنٹر پئے تھیا، اے بنچاں وغیرہ جیڑھیاں ہن پئیاں، اصل تے اس کاؤنٹر دی جگہ پوری تھیندی نہیں۔ جیڑھا فالوور یا دوست آندے ہن، او اے بنچ ہن پئے چھوٹے، ٹول جیڑھے ہن پئے، اتھے جگہ چار بندے، پنج بندے آندے ہن، جگہ پوری نہیں تھیندی۔ میرا روح بݨ ڳئے بھئی اتھے ہک تھلی بݨیندا وی آئی پی، اتھے ہک ٹاپ کلاس دی تھلی بݨیندا پیاں۔ تے اے کاؤنٹر کڈھدا پیاں، جا توں کاؤنٹر کڈھ تے انشاءاللہ وت جیڑھا ہوسی کہ اجا تے تھلی وی آئی پی بݨیساں، اے الماریاں نال لک جیڑھی چینج کریساں، انتے آݨیساں، ماحول وی آئی پی بݨیندا پیاں۔ تساں اس ویڈیو کوں پورا ݙیکھسو تے مزیدار ویڈیو ہوسی۔ تے اس توں بعد تساں سارے نال رہسو تے ساݙی محنت کریسو، ساݙی محنت کیویں ہے پئی۔ اے صرف اپݨے فین فالوور کیتے، دوستاں کیتے تے کسٹمراں کیتے ہک جگہ بݨیندا پیاں وی آئی پی۔ میں تے کوئی بھرا آ تے ٻاہون نہ، انہاں کوں ٻاہوݨ کیتے کوئی مشکل نہ تھیوے، کوئی پریشانی نہ تھیوے۔ سارے کیتے قابل احترام ہن، جتنے دوست بھرا آندن، سنگتاں ہن پیاں، شکریہ۔ تے ہݨ اس ٹائم اساں کم سٹارٹ کریندے پئے ہیں، میں مشین کوں کیتے انتے ہٹا تے تہاکوں پتہ کہ مشین اتھاں پئی رہندی ہے۔ تے ہݨ مشین کوں میں اتھاں رکھ ݙتا میں، اتوں والا فی الحال چا گھنساں، کیونکہ فرش دی مٹی شٹی پا تے انتے آݨنی، ہر شے آݨنی ہے۔ تے کاؤنٹر وی ہݨ چیندا پیاں، او سیمنٹ خیر نال آئی کھڑی ہے تے او ریڑھی وی آئی کھڑی ہے۔ رات دے تھیندے پن 7 the time. تے ولا اس توں بعد ݙیکھاں، شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ تے جی ویورز، فائنل اساں کپڑے اپݨے کنج کیتے ہن، متاں مٹی دھوڑ تھیوے۔ تے ولا اس وجہ توں ساݙا مستری صاحب وی پہنچ ڳئے۔ او ہی راتی ٹائم کیتا، میں ݙینہہ ٹائم ہی نہ کوئی نہیں ہوندے، میرا مستری صاحب۔ باقی ہݨ کپڑے وغیرہ میں کنج کیتے ہن، خیر نال انشاءاللہ میں ہݨ بنچ پیا ٻاہر کڈھدا تے ٹیبل شیبل ٻاہر کڈھدے پئے۔ اللہ خیر کریسی انشاءاللہ۔ اچھا جی ویورز، ماشاءاللہ سارا فی الحال تاں سیمنٹ ڳئی ہے بݨ تے استاد صاحب تاں اندروں ترائی شرائی کریندا کھڑے فرش دی۔ استاد جی، اے ترائی ہے؟ ہاں، میں اچھا۔ تے لالا وت سلی شلی ساڈ ݙتی سے۔ فی الحال تاں حکم دے میں انشاءاللہ ہݨ کم کینے آئے۔ چل بݨا تے رکھ۔ اے اچھا ویورز، تہاکوں ݙساں کہ اے استاد نا مزاحیہ وݙا ہے وے۔ استاد جی، اساں کوں ݙوہڑے سݨیسو کوئی؟ ہاں، ݙوہڑے شوہڑے۔ اے مزاحیہ کیونکہ اڳے تھوڑا بڑا بہت زیادہ سارے علاقے وچ مزاحیہ بندہ ایہو وی ظفر۔ ظفر موہاݨہ ایویں نا استاد جی؟ ایویں، صحیح۔ مذاقاں سݨیسیں؟ ٻہوں مذاقاں، میں تاں ڈھیر لا ݙی وئی آئی۔ تے اے کاؤنٹر ٻاہر کڈھ سٹا سے، او ریڑھی کھڑی ہے تے اے موٹر سائیکل کھڑے تے جیڑھا میں چلائی ودا رہنا۔ تے اے اجمی کھڑے تھیا دکاندار۔ بائے بائے کر چا۔ ہاں، بھئی ݙسدا پئے۔ تے استاد جی، بݨاوݨ تاں ساکوں چاہیدے، توں مثال اپݨی پئے۔ بس تھوڑے سارے فرق کوئی نہ۔ صحیح ہے۔ اچھا جی ویورز، فائنل سارا مستری نا اکا تے ایویں تیاریاں کوں کٹی پٹی آندے۔ تے اے وار آ ڳئے ہک، ݙو، ترے تے چار۔ اے استاد جی کتنا انچ تھیندا پیا ٹوٹل؟ اے فٹ۔ پورا فٹ تھی ڳئے، 12 انچ؟ 12 انچ۔ اچھا استاد جی، میں کیا صلاح ہے، 1.5 فٹ کروں؟ ہک ٻیا وار ݙیوں نہ ݙیوں؟ میں تاں ٹھیک ہے، بس اُتا تھی ویسی ڈھیر۔ اچا وت جیویں صحیح رہوے۔ صحیح تاں میں تے صحیح۔ میں صحیح ہے، میں تاں ٹھیک رہسی میں نا۔ صحیح ٹھیک رہسی۔ چلو صحیح ہے۔ او توں کیسے کہندا بڑے؟ شاید۔ سچ نہیں کریندا۔ ویورز، وت کیویں مزہ آندا پیا نا؟ ہائے، اللہ خیر کرے، حالت مٹی ڈھووݨی ہے۔ کل وت مٹی وی ڈھوسوں، ولا اتھاں جھا بھراں وی کرنی ہے، ولا اتے بجری وی پیسوں، سیمنٹ وی پیسوں، ولا قالین ہی گھنݨی پوسی، او ہی پیسوں۔ چلو، سیٹنگ کرنی ہے۔ اے حال ݙٹھا وے، اے سیٹاں۔ اے سیٹاں یکی میری چھت ترمی ہے، سیلنگ وغیرہ، تے ایکوں وی یکا رنگ کرنے، وی آئی پی رنگ کرنے۔ اس سائیڈ دی یکی مکمل لک مزیدار بݨاوݨی ہے۔ اے تہاکوں پتہ شیشہ لوی پیا تہاݙا بھرا، ایں پاروں کہ ویڈیو شیڈیو تے چنڳیاں بݨا گھندے۔ تے ونڄ سیمنٹ پاوا۔ اچھا جی دوستو، فائنل ساݙی استاد جی اے تھی ڳئے وے تیار۔ ہم نے اس میں پاݨا ہے مٹی۔ تو استاد جی، ہاں، واہ، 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 واہ۔ ہݨ ویور اللہ خیر کریسی۔ ݙیکھا مٹی شٹی دے پیندے ہیں۔ مٹی پا کے نہ ݙیکھا، ہݨ تھوڑی بڑی جیڑھی پیسہ فجر کوں جکی بھراں شراں کرساں نال نال، ٹھیک ہے نا؟ تے اللہ خیر کریسی، تساں سارے نال رہوے۔ لالا ظفر۔ ہائے۔ ہائے۔ تاں ویور ساݙی اے جگہ تہاکوں کیویں لڳی ہے؟ چنڳی لڳی ہے فی الحال ایویں؟ تاں کمنٹ کر ݙیوے بھئی صحیح نہیں لڳی۔ نہیں، نہیں، کریسن، کریسن، ہاں، صحیح لڳی ہے، کریسن۔ اچھا ویور، سامان پئے کنجیندے، میں کہ کنج گھنوں، مٹی دھوڑ تھیسی ولا۔ اے تنگا وݙا پیا آئی تھیا۔ اے آ بورڈ بجلی والا، بجلی کانی۔ آشا پورا۔ اے فل بھری یا چویندا نہیں میرے کن۔ اے کوئی طرح کھچا۔ تھک ڳیا، ہݨ پئے ہیں تنگاری چیندے تے نال مسالہ پیندے۔ آ یار، آ مسالہ پہنچا۔ دوستو، میرا تو پسینہ نکل آئے۔ اے بجری پٹ پٹ اتوں فرش توں اڳے تھلی نکی بݨی ہوئی ہے۔ تے ہݨ پیا ہک ولا بجری لہا کے دیویں۔ ہاں، ماندا تھیا کھڑے، کݙی کم جو نہیں کیتا۔ تے ہݨ پئے تو مٹی چیندے تے ولا سٹیندے پئے اتھاں تھلی تے۔ جیندا، جیندا۔ چلو جی۔ اچھا جی دوستو، مٹی پئے ہیں پٹیندے۔ اے ݙیکھو۔ بڑا یار اوکھا کم ہے یار۔ میں اے تاں شروع کیتے چا۔ کم ٻہوں اوکھے۔ ݙینہہ کون کرے سارے ݙیہاڑ والا۔ راتی رات میں کہا کروں بس چکر کم۔ ݙینہہ رات بھائی مٹی پوسی دے وچ۔ دوستو، اساں فی الحال انہاں والی جے تھلی پٹ چھوڑیے تے اے کر چھوڑیے پوری بھراں۔ اے ݙیکھو، ہݨ راہندی پئی ہے 3 انگل، مطلب 5 انگل راہندی پئی ہے۔ کل وت ریڑھی بھریسوں، ہکا ریڑھی ٻہوں تھیسی۔ میں کہا، یکا ویور محنت وݙی اوکھی ہے، ساݙا ہاں نکل پئے۔ سرات جٹ حضرات ہن، جیڑھے ایݙی محنت کریندن، اے کئی چلیندن، میݙے کنوں نہیں چلدی۔ بس، تھکے پئے ہیں، تھکے کیا پئے ہیں، بجرن دے دردیاں والا کم وچ پئے ہیں، بے حیا بݨ ڳئے ہیں۔ بس یارا۔ السلام علیکم، جیویں کہ تساں ڄاݨدے ہو، میں رمضان ساقی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ساقی ولاگ 042۔ اچھا جی، رات ولاگ شروع کیتی ہوئی دست نال، اڄ صبح صبح دا سلام میں کہ کر چھوڑاں۔ دوستو، ٹھیک ہو؟ خیر ہے، چنڳا، بالکل فٹ فاٹ ہوئے۔ دوستو، تہاکوں رات میں ݙسا ہے کہ مٹی دی ضرورت ہے، مٹی دی ریڑھی پئے ہیں بھریندے، تے ساݙا گݙوں کھڑے جپا، تے مطلب موٹر سائیکل، تے اے ریڑھی ہے پئی، او بھرا مٹی چیندا کھڑے، تے پتریر کھڑے تھیا، تے لیکن میں ولا میں آکھیا ݙیکھ تھوڑی جی ویڈیو بݨا کے ولا میں آپ ہی مٹی ڈھوندا۔ تے تساں سارے نال رہسو، تساں سارے نال رہسو۔ لالا کیا حال ہے؟ ٹھیک ہے، چنڳا لڳا، بالکل ٹھیک ٹھاک ہے۔ اوکے تے۔ اے اساں پراݨی جاہ تے آکھنے مزمل چونک دے اُتے بالکل اے لالا وی کنیرا۔ ویو چیک کرو، ویو صبح صبح دا۔ آہا ہا ہا ہا۔ آئے ہائے، اڄ تاں ݙینہہ نکتا کھڑی تے ٻہوں مزیدار ݙینہہ، چلا کالا ݙینہہ وی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ پیت پٹیندی ہے۔ جی دوستو، فائنل ساݙی ریڑھی ڳئی ہے فل بھریج، اکا تے مزیدار بݨ ڳئے۔ پاݨی میں کہ مار چلا، مٹی شٹی اݙے نہ پئی، تے نال پبلک ڈسٹرب تھیندی ہے، اکھیں دی مٹی ویسی روڈ توں ٹپݨے نہ کیونکہ۔ تے ہݨ اساں پئے ہیں گݙی کوں ٹک جو کڈھدے، اتھاں آگے چیسی نلے پٹیسی گݙی دا مزیدار، تے روڈ توں جو کڈھسی ایویں یوں کرد لڳے ویسوں۔ جی دوستو، فائنل ساݙی ڳئی ہے مٹی اتھاں پہنچ، ݙو ریڑھیاں ہن پیاں، او ݙو ریڑھیاں سٹ گھدیاں سے، اے ہݨ جگہ تھی ڳئی بالکل برابر۔ میں چھوہر کوں آکھیا، اڄ تاں سزا ہے تیݙے اتے، رات تاں توں ہتھے آیا نا، یا نکل، ہݨ میں آکھیا توں شروع تھی مٹی دے اتے۔ اے تھی جمعے توں بعد نہ ولساں۔ جمعے توں بعد تے کم ہی ختم تھی ویسی، وݙا پرایا۔ تے او شیشہ بنے دے بھولوں او۔ تے دوستو، مٹی پیندے تے ولا ڳئی پوی تے ہݨ پیا تو روڑی پیندے۔ صحیح سی پائے، صحیح سی۔ روڑی ولا پاوݨی ہے، روڑی ہک سائیڈ تے کڈھی پئے آں، ٻی روڑی وی پئی ہے تھئی، تے بجری وی پئی ہے تھئی، تے اے مکمل تھی تے ویورز، مکمل مٹی پا چھوڑی می، بجری پا چھوڑی ہے، روڑی چھوڑی می پا تے ہݨ پیا کٹینا۔ مستری دا فون کریندا پیاں، تے اوکوں آہدا سد آ نکل آ، تے ہݨ ولا مسالہ پاؤں تے سیمنٹ کروں، ساری جلدی جلدی جان چھڑا ولا۔ سب دعا کرو، جلدی تھی ونڄے۔ ساݙا مکمل اے کم تھی ڳئے۔ مستری صاحب آکھیا جمعے توں بعد بندے یا سیمنٹ پیسوں۔ میں ہک سامان شمان کڈھ چھوڑم، یکی صفائی کر چھوڑی، مشین کوں ہݨ اندر ولا رکھم، جمعے the time تھی ڳئے۔ بغیر سیٹنگ چیک کر گھنو۔ واؤ۔ اے یکے بنچاں وغیرہ ٻاہر ڳیاں پیاں، ریڑھی کھڑی ہے تے سامان پئے، مشین کوں ٻاہر تے پئے، چھوہر کوں آکھم اندر رکھوا مشین تے او بنچ وی۔ ٻاہر یکا چکڑ مچا پئے، اے جگہ ہی فریش بݨا چھوڑی میں وی آئی پی کر تے۔ چاؤ مشین۔ پر ٻاہر پئے نہ میں کوئی کھلا نہ ݙے ونڄے کوں۔ چلو صوفے دی تے خیر، صوفے کوئی نہیں چاہندا۔ آئے ہائے۔ ہوم تھیٹر دا ووفر ہے پیا، اے ہک کھڑے پیا۔ ووفر ہوندا، ݙو ووفر ہک کھڑے تے کٹھے۔ ٹھیک ہے، تریجھا او کھڑے تھیا چونڈی چ، اے یعنی کہ پنج چھ ہن پئے ووفر، ٻئے ہک چونڈی وچ کھڑے تھئے۔ سامݨے رضا کھڑا اس نے۔ بنچاں کونج رکھ ݙتی سامان، چھوٹے بنچاں اور تے چھوٹے چھوٹیاں۔ مستری صاحب تے ٻیٹھے تھیا، ٻیٹھا ہے، ݙیکھو میرے کئی پریشان، اچھا میں ݙسیندا، ٹینشن نہ گھن، پریشان نہ تھی۔ ہاں، خراب تھی ڳئی۔ ہاں، طبیعت۔ جمعہ پڑھ تے آ ڄاݨا، طبیعت خراب تھی ٻیٹھی۔ بݨ میں تے ٹینشن نہ گھن۔ مسالہ بݨ ڳئے، اساں ہݨ پیندے پئے پاݨی وچ، تے بولا اس توں بعد ہی تھی وت۔ ٹھا پھا ہوسی۔ بس۔ اُٹھے توں بعد ٹھا پھا ہونی۔ خیر نال استاد نے تو بسم اللہ پڑھ ݙتی۔ اے استاد صاحب، اچھے ویوراں کوں ݙسو تاں صحیح جائے کہ بجلی توں بغیر جو فرش پیندے پئے وے، تے اتھاں تاں مستری وی ݙیکھݨ والے ڈھیر ہوسن پئے۔ بھائی، کل 8 فروری آئی، مسیں الیکشن بھگتے، اللہ خیر خیریت نال کوئی ساݙا چنڳا حکمران ٻلہاوے۔ مہنگائی دا دور چلدا پیا، اساں بجری بچا کے مسالے نال فرش پواں۔ یعنی کہ بچت اتنی بھی پہلے ہی بچت، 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 بچت۔ واہ، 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 واہ۔ ہاں جی۔ توں کیا دیں؟ تیرے تو ووٹ کانا آئی؟ میں ݙے آیا۔ اچھا جی، ساکوں تاں اے فائدے جے مستری میں نا کہ بجلی میری بچوائی سی تے اوں آکھے تے فرش ایویں بݨا تے ݙیندا پیا، تیری سوچ تے زیادہ فرش کمال دا ہوسی۔ جی۔ بس چلو تساں نال تے اساں نال ݙیہدے آندے نے کمال وی کمال کیویں ہن پئے۔ وی آئی پی استاد ہک بݨا ݙیساں، ݙیکھے بچت والے پاسے اوں آکھے ݙیندا پیا تیکوں۔ بھئی ووٹ بھگت ڳن۔ پتہ نہیں ایندا ووٹاں نال کیڑھا مقصد ہے۔ مقصد ہے یار، پاکستان کی عوام نا ایسا۔ ہاں، ہاں، واقعی، واقعی، ٹھیک ہے جی، ٹھیک ہے جی۔ ہماری مستری نے یہ والی پٹی کلیئر کر ݙتی، وہ والی پٹی کلیئر کرتا پیا ہے اور ہمارے شاگرد نے جو ہے تنگاری کو اس کو دے ݙتا۔ مستری صاحب نے شروع کر ݙتا، لیکن یہ سینٹر والی جگہ رکھ رہا ہے، ہمیں اس چیز کی سمجھ نہیں آتا۔ مستری صاحب، یہ تم کیا کر رہا ہے؟ آپ ادھر سے بھی شروع ہو جاتے، ادھر سے شروع ہو جاتے، سینٹر والی جگہ رکھ لی آپ نے، ہیوی روڈ بنانا ہے۔ دب کے رکھ۔ ہاں؟ بہت کام کرنا ہے ادھر یار۔ اچھا، ٹھیک ہے، اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ یہ مستری ہمارا جو ہے نا، پپو بنا کے رہا ہے، پتہ نہیں کیا ہوگا یار اس کے بعد۔ استاد کوں صرف چاہ تے ٹنگائی آندے ہیں، اللہ خیر کرے، استاد دی روٹی تاں ساکوں کھانی آ، صحیح روٹی تاں گھروں کھا آئے ہوسو۔ میں باقی چاہ تے کام کریندا پیاں تے چاہ والا کام ٹڳسی چاہ تک۔ نہ، نہ، میں چاہ اچ مٹھا زیادہ گھتوائے میں۔ میں اینوں نیرو چوکھا لائی آنا۔ اچھا، وہ تو کہہ رہے۔ استاد تاں بڑی محنت کیتی آندا یار۔ ویورز چیک کرو، check, check. Wow, what a nice. چاہ توں پینا پئے؟ ہاں۔ نہ پی؟ نہیں، میں نہ پی کھڑا۔ اچھا۔ استاد نے سکنجی بنا لیا ہے۔ یہ استاد جی ادھر کو ڈال رہا ہے اور بعد میں اس میں چمکارا لگ جائے گا، ایسا نا استاد جی؟ ایسا، ایسا، ایسا۔ واؤ، یہ ہے دیسی سکنجی۔ اس کو کہتے ہیں بعد میں مسالہ لگانا۔ میں سمجھیا ہا استاد سیاݨا ہے، اے ٻہوں سیاݨا تھی ڳیا ہے۔ استاد صاحب تو فائنل یہاں پر پہنچ چکا ہے۔ استاد جو ہے کنی بنا رہا ہے۔ تو فائنل ہماری اس وقت جو ہے وہ تھلی اس ٹائم کم از کم چار حصوں میں ایک حصہ بچی ہوئی ہے، تو چار، تین حصے کلیئر ہو گئے ہیں۔ تو اس میں ابھی نیرو مارنا ہے اور باقی جو یہ والی دیوار ہے اس کو بھی بنانا ہے۔ ہماری آپ کو اردو چنڳی لڳدی کھڑی ہے تو تساں کمنٹ میں آپ ہمیں ضرور رائے دینا کہ یہ اردو اچھی تھی۔ اچھا جی ویورز، فائنل ساری اللہ کیتے تھلی تھی ڳئی ہے تیار، بالکل کلیئر تھی چکی ہے۔ تے ٻیا تھوڑا جیہا مسالہ بچے، میں آکھے ایکوں بݨا تے نا، ایکوں پئے اتھاں لیندے، اے جگہ پئی وے خراب۔ میں چلو فائنل تھی ونڄے تے اڄ ساݙے کنے ٻہوں ہی عظیم الشان مہمان سارے آئے ٻیٹھے۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے، اعجاز خان بلوچ۔ اے سئیں سرگانی گروپ دا ہی وے مین، جیڑھا مین ڈرامے شوٹ کریندے وے، ایکٹر ہے پیا۔ تے اے زیادہ تر نا، تہاکوں شکل توں لڳدا پئے بھئی کیڑھے ہیں جو سی سسٹم وچ۔ نہیں، نہیں، ایسی ڳالھ کائنی، اللہ خیر کریسی۔ وے ٹھیک ہے، چنڳا ودے، بالکل فٹ فاٹ ہے۔ تساں سݨاؤ، خیریت؟ شکر ہے، الحمدللہ۔ ویورز، میں اتھے ٻیٹھا ہم تے کم شم کرݨ لال اعجاز آکھے بھئی میں نکل ونڄاں، ݙیکھے ڄݨے کوں مل آواں۔ انہاں محبتاں یار تیݙیاں۔ نہیں، نہیں، کوئی ڳالھ ہی ہے، کمال محبتاں یار۔ ساݙے کیتے باعث فخر ہے کیونکہ تساں اس ٹائم سٹار ہیوے ساݙے اس علاقے دے۔ اساں تاں حالے تھئے کائنی۔ نہیں، نہیں یار، ایݙی ڳالھ کائنی۔ کیونکہ تساں سارے ملین وچ ماشاءاللہ ویو آندے کھڑے، 12، 13، 14 ملین، 15 ملین سارے ویو آندن ویڈیو تے۔ اللہ خیر کرے، اللہ دے پاروں۔ شکر ہے۔ اللہ خیر کرے، اللہ کریسی، تہاݙے توں زیادہ ویسی۔ انشاءاللہ دعا کرے دعا۔ ویورز، تہاکوں ݙساں کہ اے ڈرامے بݨدے نے، ٻہوں ہی پیارے ڈرامے کہ سرگانی گروپ اڳوں کیڑھا نمبر ہے؟ 608۔ سرگانی گروپ 608، اس دا وزٹ کرے چینل کوں تے، لیکن ٻہوں ہی ٹاپ دے ڈرامے بݨدے تے الحمدللہ ملین ہی چھین پئے۔ تے مونیٹائز اکاؤنٹ تھیا ہوئے، ٻہوں ہی مزیدار انہاں the page ہے۔ ہݨ ویڈیو ساری 15 ملین کر ڳئی ہے۔ جی، جی۔ 11، 12 ساریاں ملین۔ میں ݙیہدا رہنا، میری جان، میں وزٹ سارا پیج تے کریندا رہنا، ماشاءاللہ۔ سمجھ اساں ٻیٹھے ہاسے، چلو میں آکھیا اساں ایندا ایویں وزٹ کیتی۔ میں تاں اڄ ݙیکھو تہاݙے سامݨے پنگھا رہے، متھے چمکدے ٻیٹھن اڄ تاں۔ اللہ کیتے مسے پنگھا رہے، جیڑھی سردی آئی، نہ پچھ حالات۔ اے ایویں ٻہوں کیتی سردی تاں۔ جی دوستو، فائنل ساݙی الحمدللہ تھلی ڳئی ہے تیار تھی۔ ہݨ میں ݙیکھا اے کجا شجا یکا ملیندا پیاں تے ایں جگہ تے مکمل سیمنٹ کیتی ہے، اڳوں فرنٹ تے بس جیڑھی بچی میں جے لا ݙتی میں۔ تے اس توں بعد لالا اے جگہ یار جیڑھی ہے نا اتھاں، کیونکہ مستری دا ہتھ نہیں پہنچدا، میں کیتے ولا قالین وچ پا ݙیساں، ٹھیک ہے جی۔ تے تھلی ݙیکھو بݨی ہوئی، وی آئی پی بݨی پئی ہے۔ تساں کمنٹ کر تے لازمی ݙسیسو کہ صحیح ہے یا غلط ہے۔ اپݨی رائے ضرور ݙیسو۔ تے دکان صفائی شفائی کیتی میں تے پاݨی ماریسوں کل۔ مستری صاحب آکھیا پئی پاݨی ہݨ نہ ماریں پیا، او آکھے پاݨی ماریں تو تے کل ایں پاروں مارے پاݨی کیونکہ تھوڑی سکی پئی ہوسی، ولا فرش وی دھوواں چا، اپݨی سیٹنگ وی وی آئی پی کرݨ چا۔ اتھاں اڳے ݙیکھ رنگ لڳا ہویا ہئی، اے رنگ جیکا میں پٹ گھدے، اے جا رنگ ہے، اے چیز چیک کر گھنو۔ اے یکا رنگ پٹݨا وی، اے جگہ دی دیوار مکمل نویں رنگ کرݨی ہے، وی آئی پی۔ اے چھت دا ارادہ بݨا کھڑے بھئی ایکوں وی تھوڑی پینٹ شینٹ کروں، چاہے پینافلیکس کوں وی، ماحول شول، الماری دی سیٹنگ ہے، یکی تہاکوں دکان دے جیڑھے ولاگ ݙسدا پئے، اے جیڑھے سو ویڈیو ݙیہدے پئے وے، اے نیکسٹ ویڈیو دے وچ انشاءاللہ اے یکی سیٹنگ نہ ہوسی۔ تو یہ ہوگی ہماری آج کی سیٹنگ فائنل۔ تو اگر آپ دوستوں کو ولاگ اچھا لگا ہے تو لائک، شیئر، کمنٹ ضرور کر دینا۔ آپ کی محبتوں کا بہت بڑا تھینکس۔